اے ہن کدو شریف۔ بس اصل تھی ڳئے ٹماٹر، ادرک، لہسن دا پیسٹ، اے ساݙے مصالحے تھی ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں ملک زاہد، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل MS cooking vlog. امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تے اڄ ہیں ٹائم اساں موجود ہیسے اپݨے کچن دے وچ۔ تے اڄ وی مزیدار سبزی تیار کریندے پئے سے۔ تے اساݙی ویڈیو شروع کرݨ توں پہلے جتنے میرے نویں سبسکرائبر ہن، مہربانی کریسو میرے چینل کوں ضرور زیادہ توں زیادہ سبسکرائب کریسو تے اپݨے دوستیں نال وی ضرور شیئر کریسو۔ تے اڄ پکیندے پئے سے اساں کدو شریف، ٻہوں زبردست بݨدے ہن تے آسان طریقے دے نال اساں تہاکوں سمجھیندے سے۔ تقریباً 20 منٹ دے اندر اندر تیار تھی ویسن۔ تے تساں اپݨے طریقے نال بݨیندے ہوسو، لیکن اساݙے طریقے نال ہک دفعہ تساں ضرور ٹرائی کریسو۔ اساں تہاکوں ݙکھیندے سے کہ ہک سبزی کدو شریف دی کیویں بݨدی ہے۔ اساݙے طریقے نال تساں لازمی ہک دفعہ ٹرائی کریسو۔ تیل گرم تھیندا پئے تے ایندے وچ ساکوں مصالحے، انہاں کوں فرائی کرݨا ہے۔ تیل دے وچ مصالحے سٹیسوں، بالکل فرائی کریسوں انہاں کوں، ایندے نال زبردست ٹیسٹ آندے، زبردست بݨدی ہے ماشاءاللہ۔ تے تیل وچ جیڑھے تساں مصالحے فرائی کریسو، بڑی زبردست خوشبو کردی ہے۔ مصالحے بالکل فرائی تھی ڳئے۔ تے ایندے وچ سارا کجھ اساں مکس کرݨا ہے، سب کجھ مکس کرݨا ہے۔ اے وصل پا ݙیسوں، ٹماٹر مرچاں وی آسان طریقے دے نال تہاکوں سمجھاندے پئے جلدی تیار تھی ویندی ہے۔ تے 20 منٹ دے اندر اندر کدو شریف تیار تھی ویسن۔ تہاکوں شارٹ کٹ طریقے دے نال سمجھیسوں۔ کدو شریف ماشاءاللہ ٻہوں ہی زبردست تے ٹیسٹی بݨدن تے اساں کوں پسند ہن۔ اساں پہلے ݙتے ایندے وچ کدو شریف، سارا کجھ تساں مکس کر ݙیوݨا ہے۔ تے جلدی تیار تھی ویسی انشاءاللہ۔ ٹیسٹ we بڑا زبردست ہوندے ایندے نال۔ سارا کجھ مکس کر ݙیوݨا ایندے وچ۔ ادرک لہسن دا پیسٹ وی سٹ ݙیوݨا ہے۔ اے ادرک لہسن the paste تھی ڳیا، 2 چمچ۔ اے سارا کجھ مکس کر تے 5 منٹ واسطے تساں ایندا ڈھک بند کر ݙیسو۔ 5 منٹ دے بعد ولا واپسی تہاکوں چیک کرویندوں۔ جی تے 5 منٹ دے بعد ماشاءاللہ کدو شریف، ٹماٹر، وصل، ادرک، لہسن دا پیسٹ جیڑھا سٹے سے اوندے نال اے پاݨی چھوڑی پئن۔ پاݨی تساں ایندے وچ کائنی پاوݨا، اے آپ ہی پاݨی چھوڑیسے ایندی سبزی تے تیار تھیسے ایندی ایندے وچ ہی۔ 5 منٹ توں بعد ݙیکھ گھنو تساں ماشاءاللہ بڑی پیاری خوشبو ہے۔ مزید اے 10 توں 12 منٹ دے اندر اندر انشاءاللہ بالکل تیار تھی ویسے اللہ دے حکم نال۔ جی تے 5 منٹ توں بعد ماشاءاللہ سبزی ݙیکھو کہ زبردست مکس تھی ڳئی ہے۔ کدو شریف، ٹماٹر، وصل سارا کجھ مکس تھی ڳئے، رل ڳئے۔ مزید 2-3 منٹ لڳسے تے جیڑھا تیل سٹیا سے او وی سائیڈ تے ماشاءاللہ چھڑیندا آندے، بالکل تیار تھی ویندی ہے زبردست۔ ساݙے طریقے دے نال تساں لازمی ہک دفعہ ٹرائی کریسو۔ ہک بݨدی وی جلدی ہے تے ݙوجھا بݨدا وی سالن ٻہوں پیارا تے ٹیسٹی سالن بݨدے ماشاءاللہ۔ جی ماشاءاللہ کدو شریف بالکل تیار تھی ڳئے، ریڈی ہے، بالکل مکس تھی ڳئے۔ جیڑھا سیٹ ہے او چھوڑݨا اندر۔ ہݨ ایندے وچ کرنے تھوڑے مصالحے ایڈ۔ ادھ چمچ جتنی کڑی پاؤڈر۔ گرم مصالحہ۔ تے نمک ساݙے سواد تے ذائقے دے حساب تے۔ اے سٹیندے پئے سے کسوری میتھا، ایندے نال ماشاءاللہ زبردست ٹیسٹ آندے، ٻہوں ہی پیارا ٹیسٹ آندے۔ تہاݙے کنے ہووے تاں سٹ سڳدے ہو، اگر کینی تاں بالکل چھوڑ سڳدے ہو۔ مزید 2 منٹ پکݨ ݙیسوں، 2 منٹ دے بعد ڈش آؤٹ کریسوں۔ ماشاءاللہ زبردست کدو شریف بݨیا رکھے، ٻہوں ہی پیارا۔ تہاکوں خود کوں نظر آندا پیا ہوسی، خوشبو جیڑھی ایندے وچ میتھی سٹی ہیسے نا، کمال دی خوشبو اٹھی جیڑھی ہے پورے کچن دے وچ۔ تساں اسیݙے طریقے دے نال لازمی ٹرائی کریسو تے اساکوں ݙسیسو کہ تہاکوں کدو شریف دی اڄ دی ریسپی کیویں لڳی پئی ہے۔ اساں تھوڑا دھنیا سٹ ݙیسوں ایندے اتے۔ تے روٹی کھا گھنوں تے۔ جی تے اے ہئی بھراوو اڄ دی اساݙی کدو شریف دی ریسپی۔ امید کرینداں کہ تہاکوں اچھی لڳی ہوسے۔ تے اساݙے چینل کوں، ایم ایس کوکنگ ولاگ کوں ضرور زیادہ توں زیادہ سبسکرائب کریسو۔ میݙے جتنے وی نویں آوݨ والے ویور ہن، انہیں دے اڳوں گزارش ہے کہ میݙے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسے۔ انشاءاللہ کل نویں ویڈیو، نویں ولاگ دے نال حاضر تھیسوں۔ اللہ حافظ۔